دنيا ۾ سڀ کان سمجهدار انسان اهو آهي جيڪو ٻين جي تجربن مان سبق سکندو ۽ اڳتي هلندو ٿو هلي. جڏهن نه زندگي جي تجربي ۾ اسان ٻين کان سکندا هلندا آهيون ۽ اهي ڪوتاهيون يا غلطيون ناهيون ڪندا ته اسان ۾ نئين شيء پيدا ٿي ويندي آهي ۽ اها هميشه اسان جي عقلمندي ۾ اضافو ڪندي رهندي آهي. جڏهن به ڪو انسان اهو چاهي ٿو ته هو پاڻ ۾ نواڻ آڻي ته هن کي اپڊيٽ هجڻ گهرجي. اوهان ڏٺو هوندو ته ڪيترا ئي اهڙا ماڻهو آهن جيڪي جنهن دور ۾ پڙهيا ها انهيء دور کان اڳتي وڌي ناهن سگهيا. ڪيترا اهڙا به آهن جن جي عمر ته تمام گهڻي آهي، انهن کي تجربو به آهي پر انهن کي عقلمندي نه ملي سگهندي آهي. ڇو جو عقل جو دارومدار تجربي تي هوندو آهي تجربي جو دارومدار عمر گذارڻ تي هوندو آهي ۽ جڏهن ماڻهو وقت ڏيندو آهي ته ماڻهو سڀ ڪجهه حاصل ڪري سگهندو آهي. توهان جڏهن به ڪنهن شيء کي پنهنجي هٿن سان پريڪٽيڪلي ڪندا آهيو ته ان جو نتيجو اهو نڪرندو آهي ته ان ۾ آساني پيدا ٿي ويندي آهي. آساني پيدا ڪرڻ لاء ماڻهوء کي خوش هجڻ لازمي آهي. ائين ئي ويٺا هئاسين دوستن سان ته ائين ڳالهه نڪتي ته ائين پڇيومان ته توهان ڪيترا خوش آهيو ته سٺي پرسنٽيج ماڻهو پيا چون ته اسان خوش نه آهيون. ايٽي پرسينٽ تائين. خوشيء جو واسطو ماڻهوء جي اندروني ڪيفيت سان هوندو آهي ۽ جڏهن نه ماڻهوء کي عقل اچي ويندو آهي ته پوء هن کي خوشي به ملي ويندي آهي، زندگيء جي هر نعمت ملي ويندي آهي، هن کي ڪنهن به قسم جي پريشاني تنگ ناهي ڪري سگهندي. توهان عقلمند ماڻهو صابرين ڏٺو هوندو، توهان عقلمند ماڻهو خاموش ڏٺو هوندو، توهان عقلمند ماڻهو ڪلن ئي عام ماڻهن کان هٽيل هٽي ڪري سوچڻ وارو ڏٺو هوندو، توهان عقلمند ماڻهو هميشه ٻين کان پري ڏٺو هوندو، توهان عقلمند ماڻهو وڏي ڳالهه کي به ٻن لفظن ۾ بيان ڪرڻ جي سگهه رکندڙ ڏٺو هوندو، توهان عقلمند ماڻهو ڪنهن به جهيڙي جهڳڙي کان پري هوندو آهي، عقلمند ماڻهو هر اها شيء ڪندو آهي جنهن سان ان کي پاڻ کي به سڪون ملي ۽ هن جي ڀر واري کي به ڪا تڪليف نه اچي. سوچ جي ڳالهه اها آهي ته ماڻهو هميشه انهي جڳهه تي ڦاسندو آهي جنهن جڳهه تي ڀروسو هوندو آهي. جڏهن نه انسان ڀروسو ڪندو آهي ته پنهنجون اکيون بند ڪري ڇڏيندو آهي ۽ جڏهن اکيون بند ٿي وينديون آهن ته ٻاهرين دنيا ڏسڻ ۾ ڪانه ايندي آهي. هونء به جيڪي به ڪيفيتون آهن، ڀروسو هجي، سچ هجي، اخلاق هجي، صبر هجي يا جيڪي به ڪيفيتون انسان جي سٺائيء واريون هونديون آهن، انهن جو واسطو اندر سان هوندو آهي. جيڪو نه ماڻهو اندروني طور تي خود موٽيويٽ هوندو آهي، بردبار هوندو آهي، صابر هوندو آهي ۽ صبر ڪندڙ هوندو آهي ته اهو ڪڏهن به ٻاهرين دنيا جي لفظن تي ڌيان نه ڏيندو آهي ۽ ان تي اثر به اهي لفظ ڪونه ڪري سگهندا آهن. دنيا ۾ سڀ کان ڪامياب انسان اهو آهي، ائين لفظ کڻي چئجي ته خطرناڪ انسان اهو آهي جيڪو پنهنجو پاڻ کي موٽيويٽ ڪندو رهي ٿو ۽ دنيا جا طعنا ان کي روڪي نٿا سگهن. دنيا جون ڳالهيون هن کي رنڊڪ نٿيون ڏئي سگهن. دنيا جون پريشانيون هن تي ڪو به اثر نٿيون ڇڏي سگهن ۽ اهڙي ماڻهوء لاء ڪاميابي پاڻ هلندي ايندي آهي. اسان ڏٺو آهي ته اهي ماڻهو جيڪي وقت ۽ حالات سان گڏ پنهنجا فيصلا ڪندا هلن ٿا ۽ زندگيء جي هر ڏکي موڙ کي آسان موڙ ڪري گذريا وڃن ٿا پيا، اهي سدائين منزل تي پهچندا آهن. هڪ شيء هميشه ياد رکي ڇڏيو، جنهن به فيلڊ ۾ آهيو ته ان ۾ توهان ٽاپ تي هجو، پوء ڀلي توهان هڪڙو ننڍڙو دڪان ئي ڇو نه هجي، توهان موچي ڇو نه هجو، توهان کي ڪهڙو به ڌنڌو ڇو نه هجي، توهان ٽيچر ڇو نه هجو، توهان مزدور ڇو نه هجو، توهان ڪئي مڪينڪ وارو ڪم ڇو نه ڪندا هجو، پر جنهن به ڌنڌي ۾ هجو ته ان جي پيڪ تي هجو ۽ توهان وٽ ماڻهو ڪم کڻي اچن ۽ ترسن. زندگي اسان کي سبق ڏيندي هلي ٿي پر ماڻهو انهي مان سبق تقريبن حاصل نه ڪري سگهندا آهن. ماڻهو اهو چاهيندا آهن ته جيڪا شيء هو ڪري رهيا آهن اها صحيح سمجهي وڃي جنهن سان هو محبت ڪن ٿا ٻيا به ان کي صحيح سمجهن ۽ ان سان محبت ڪن. ماڻهو ائين چوندا آهن هي شيء مون کي پسند آهي ته ٻئي کي به پسند اچڻ گهرجي، هن شيء ماڻهو سان مان نفرت ڪيان ٿو ته ٻيا به ان کان نفرت ڪن، جيڪڏهن هن کان آئون پري آهيان ته ٻيا به ان کان پري ٿي وڃن. ۽ ائين ئي ڏٺو ويو آهي ته دنيا ۾ سڀ کان غريب ترين انسان پئسو جي گهٽتائيء وارو نه پر جنهن کي لالچ آهي اهو آهي. لالچي انسان غريب هوندو آهي. لالچي انسان پنهنجي سامان ۽ شين کان هٽي ڪري ٻئي جي سامان ۽ شين تي نظر رکندو آهي. لالچي انسان بک ڪاٽيندو آهي. هن کي ڀؤ هوندو آهي ته ڏکي وقت ۾ مان استعمال ڪندس ۽ جڏهن ڏکيو وقت ايندو آهي ته هن جو سڄو سامان جيئن نه لهر ايندي آهي ڪا شيء گيلي وڃي ائين سڀ ڪجهه گيلي ويندي آهي. دنيا ۾ جيڪڏهن ڪا شيء حاصل ڪرڻ چاهيو ٿا ته حڪمت ۽ دانائيء جي طرف وڌو. ڪنهن بزرگ شخص ڏي هڪڙو نوجوان آيو، چيائين مان ڇا ڪجهه حاصل ڪرڻ چاهيان ٿو يا مان نعمت گهرڻ چاهيان ٿو ته اها ڪهڙي نعمت هجڻ گهرجي ته ان بزرگ شخص چيس ته صحت کان پوء بهترين شيء عقلمندي، حڪمت ۽ دانائي آهي. حضرت علي ڪرم الله وجهه جو قول به آهي ته جنهن ماڻهوء کي حڪمت ۽ دانائي ملي وئي ان کي سڀ ڪجهه ملي ويو ۽ اهو ڪامياب ٿي ويو. توهان بڪس ته اسان پڙهون ٿا پيا پر مان شروع ۾ ئي چئي آيم ته زياده تر اسان جو پڙهڻ رڳو نوڪريء تائين محدود هوندو آهي يعني سٺي نوڪري ورتي وڃي پر جيڪڏهن انهن شين کي اسان ٻي اينگل سان ڏسون يا ٻئي نموني سان ڏسندؤ توهان ته آساني سان سمجهي سگهو ٿا. توهان ڏٺو هوندو ته ڪيترائي ماڻهو اهڙا هوندا آهن جيڪي پنڌ ته ڪندا آهن پر منزل تي پهچي ناهن سگهندا ۽ ڪي ماڻهو اهڙا هوندا آهن جيڪي ٻه وکون کڻندي ئي پنهنجي منزل تي پهچي وڃن ٿا. حيرت جهڙي ڳالهه ته هر ماڻهو امتحان پاس ڪري ٿو پيو ۽ اهو امتحان آساني سان پاس ڪري ٿو وڃي ته يعني هن کي ڪا ٽيڪنڪ آهي نه، هن کي ڪو طريقو آهي يا اها اٽڪل آهي. دنيا ۾ سمجهدار انسان اهو آهي جيڪو ڏکيو ڪم آساني سان ۽ جلديء ۾ ڪري وڃي ٿو ۽ اهو تقريباً اهي ماڻهو ڪندا آهن جيڪي ذهني طور تي ته ڏاڍا هوشيار هوندا آهن پر جسماني طور تي اهي ايترو ڪم نه ڪري سگهندا آهن. هونء به دنيا ۾ ڀيٽ ڪرڻ پنهنجي انسلٽ ڪرڻ جي برابر هوندو آهي. جيڪڏهن توهان ڪنهن سان به ڀيٽ ٿا ڪيو ته پنهنجو پاڻ پنهنجي به انسلٽ ڪري رهيا آهيو ۽ انهي ماڻهوء جي ڇو ته توهان وٽ اهي سموري سگهه ۽ طاقت موجود آهي جيڪا ٻئي وٽ ٿي سگهي ٿو نه هجي. پنهنجو پاڻ کي انهن شين کان آزاد ڪيو جيڪي پريشان ڪن ٿيون، پنهنجو پاڻ کي انهن خدشن کان پري رکو جيڪي توهان کي ڏک ڏين ٿا، پنهنجو پاڻ کي انهن ماڻهن کان ئي پري رکو جيڪي توهان جي ذهن ۾ انتشار پيدا ڪري توهان کي پريشان ڪن ٿا. ڪوشش ڪيو ته هڪ نئين دنيا پنهنجي اندر ۾ تخليق ڪيو ۽ ان جو اثر توهان جي ڪردار مان ظاهر ٿئي، توهان جي ڳالهائڻ مان ظاهر ٿئي، توهان جي گفتگوء مان ظاهر ٿئي ۽ توهان جي هر عمل مان ظاهر ٿئي، ڇو ته اها ئي سمجهداري هوندي آهي ۽ اهو ئي عقل هوندو آهي. الله سائين اسان سڀني کي سڌو رستو ڏيکاري ۽ سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي.